السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سہب ءَ من مہلکہ بلوچ چہ دل ءِ جہلانکیاں چی، وشی کندگاں چی، چہ دل ءِ گہرائیاں چی شمارا وش اتک کناں۔ مرچی ما خوش آں، چیا کہ مرچی من انچو خوش آں۔ زی ما کپتگیں تو واباں چی پاد اتکا گلے چاروکا، منی سرا سجی روچ درد کتا، ما ہمے ہبر ٹیمانا گوشگا آں۔ زی منارا واباں چی پاد اتکا، منارا غصہ اتک۔ بلے چی ہبرا کسے من غصہ دلائینت، من چی بکناں؟ او سجی روچ منی سر درد نہ شتا۔ بلے مرچی ما واباں چی پاد اتکا، منا پتہ ہے مرچی کارے تو من ریلیکس بیتاں، کسی را موقع نہ دا منارا زیادہ غصہ وصہ دلائینگے۔ اچھا، مراگش اسٹارٹر ہوے، لیکن آئی انچی پیسرا ما شمارا ہبرے گوشاں کہ ہم صوبہ نا مراگش اینڈ ما شمارا اکثر گوشاں کہ وتی مات پتانی خیال ایر بکنے۔ شما بارے منی گپا دلا زیرے نہ زیرے، بازے کس زیراں، بازے کس نہ زیراں۔ من چیا گوشاں؟ اے دنیا ءِ توکا بازیں انچیں کماش دیتگاں، بازیں انچیں مات پت دیتگاں، ہمایاں چکاں یل داتا اور ہمایانی جو سجی زندگی ہے، جو سجی زندگی ءِ محنت ہے، آیاں دیما ضائع بیگا دیتا۔ آ چکانا غلط فہمی بی، من نزاناں مات پتے اور چکے بچا چے غلط فہمی ہے ماتا بی۔ من نزاناں مات پتے اور چکانی بچا چے انچیں ہبر بی کہ چک وتی مات پتانا یکدم نفرت نظراں گوں چارا۔ آ مات پت کہ کسانی آیاں وتی چکانا، وتی گونڈوانا یک محتاجی بی نا، جب انسان پیدا بی، انسان محتاج بی اور اچھا خاصا سال تک آ محتاجی، مطلب ما کم از کم 18 سال تک ما بلوچ و مئے مرد یا جنین 25، 30 سال تک مات پتانی سہارے زندگی گوازینی۔ بلے مئے 25، 30 سال رند جب مات پتانا مئے ضرورت بی گڑا ما چے گوشیں؟ لہتے لفظاں گوں وتی مات پتانا ما باز عزت دئیں۔ جب آ گپ کناں مئے بچا، اشی و عادتے۔ چکر گپ کن۔ اماں اے عمرا تو لوگا نند۔ اماں تو کنڈا برو نند۔ ابا تو بس کن۔ تو بس کن، تو نزانے۔ اے انچیں الفاظاں جو وتی مات پتانا ما عزت دئیں۔ اے الفاظانی ما۔ لیکن ما بولے کہ جب ما اشانی دور تہا بی، من یقین کن ما مرچاں انیگے دورا جب ما گندگا یاں، ما چکانی اے رویہ گندگا یاں، من اللہ کرا دعا کناں، یا اللہ من اے عمر تک میار۔ کہ ہما چکانا ما وتی دستاں گوں رودیناں، آ چک منی ما چو بدتمیزی چکا مخاطب بباں۔ یک نیکی کہ تو وتی مات پتانا کندگے گما، بچکندگے گما، شریں دپے گما، شریں دیمے گما ول چی کنے۔ اور آیانی کرا نندے۔ پیسرے دورا انچو بیتا کہ کماشانی کرا ما نشتگیں، ما گپ و تران کتا، ما انا، مئے کماش ما بی، انی بی۔ بلے انی چی بی کہ مئے جب گونڈو ننداں کماشانی کرا، تو اے بی کہ بھئی مئے دماغ انڈیکیشن داں، تو بور بہ گئے، تو بور بہ گئے، تو بور بہ گئے، اور ما پاد کئیں۔ کوشش ہمے بکنے کہ اشانی کرا 2، 3 گھنٹہ بنندیں اور کوشش ہمے بکنے کہ اشانا ریسپیکٹ بدیتا۔ اے مئے کماشاں، اے مئے بانداتاں۔ مطلب اے مئے بانداتاں، مئے زند بانداتاں، باندا ما بھی ہمے ایج توکا کائیں۔ اور یاد بداریں، زندگی توکا ہرچ رشتہ خلل ہے، ہرچ رشتہ جو خالی بی، یک باکسی بی، آئی کسے بھی پر کت کن۔ تی گوارے اگر باکس خالی بی، تی گوارے باکس کسی پر کت کن، کسی بھی تی برات بنت کن، کسی بھی جنین بنت کن، کسی بھی مرد بنت کن، مطلب رشتہ چینج بیان، بلے اے انچیں رشتہ ہیں کہ ایشی خلل کسی پر کت نہ کن۔ مات پت کہ جگہ خالی کن روانا، آ جگہ دنیا یک شخصیتی بھی نیستی کہ دنیا آ جگہ پر کن۔ ہمشی تی مات پتانی عزت بکنے، سوبے سر چوتی شری لیکچر دانی مرو حفظہ کرا، حفظہ چی گوشی؟ من انچو کہ من گوشگ ءَ اتاں کہ اگر کسی وتی مات پتانا عزت نہ دنتے، چو دنیا ءِ توکا آئینے کوئی عزت نہ بیتے، دنیا ءِ توکا آئینے یک ویلیو نہ بیتے، جب تک وتی مات پتا کوئی عزت نہ دنتے۔ سو انچوشی کہ ما وتی مات پتانا ہمیشہ عزت بدئے، جب تک آ حیات ہستا، گڑا مارا لازمی کہ وتی مات پتانا ما عزت بدئے۔ واہ، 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 حفظہ چونی شریں لیکچری دا۔ سجی منی ہبر دزی کتنتی۔ ما ہر چیز دے گوشے حفظہ ما یہ گڑا ہمائی ہبر ٹاپک تو چڑینتگ، گڑا من ہمائی ہی تھرو ٹاپک گوشت۔ لیکن شریں ہبری۔ او گلے چاروکاں، او گل، چلو یک سیگمنٹی ما وتی کماشانا دے۔ بالکل۔ پدا دومی سیگمنٹ ما کمو من جو حفظہ جو ہستی نا میک اپ سرا۔ دیت شما، دیت گلے چاروکاں، دیت۔ مرچی من چو شر شر نشتگا، ماشاءاللہ، ما ترا چو تیار کتا تی شنزے سوٹے گما۔ مرچی باز وش لگے۔ مٹو رنگ۔ مرچی من گوشتا، من حفظہ من ہچ جنگ نہ کناں۔ ہچ جنگ نہ کناں، من وتی ایکسپریشن حفظہ سر ضائع نہ کناں، مرچی من چوشی بھی جنگ نہ، چو گڑیا با۔ پند کناں من ترا مرچی باز مرچی من چو ہبر کناں۔ حفظہ تو منا چیزے جست کن۔ آ مرچی تو اسٹیچیو بن نا، باربی ڈولے پہ ما۔ مطلب تو منا چیزے جست کن۔ چی جست بکناں؟ انچو بگو۔ انچو چیزے بگو، من انچو من ہاں۔ بگو۔ چلو تو مرچی چی ٹاپک چوز کنگ لگتگے؟ مرچی ما ٹاپک چوز کنگا بیتگیں۔ ما گو پہلا سیگمنٹ کماشانا دئیں، پدا دومی جو سیگمنٹ ایں، آئی ءَ ما دئیں وتی میک اپ آنا، ما باز میک اپ جنینا۔ گلی چاروکاں، اللہ منی آواز انچو بہ بیت، سجنا منی سا کندگ انگلش ایکسنٹ۔ ایشی ءَ را انگلش ایکسنٹ نہ گوشاں۔ ایکسنٹ یوز بکن، انگلش والا۔ منی ماسی ظاہر ہے اپنی دبئی ءَ نشتگ اور آئینی جو استی بلوچی یکدم میٹھا ایں، منی کزنانی، منی ماسی۔ اچھا، شبر کنا۔ اے تو چی کنگ ءَ؟ اچھا دوست بھی، بلے منی ایکسنٹ بالکل بھی آپ، من وہ ٹپیکل جو کراچی بلوچ ہے نا۔ اچھا، گلی چاروکاں، ما کماشانی گپا ایتی تو کماشا، میں جو دماغ حفظہ ہمیشہ مارا، جی ہاں۔ یہ نا میں دماغ بلنک کاں، جب میں وتی کماشانی کر ڈینے یا جب میں مات پیت میں بلوک پیرک مارا چیزیں گوشا، میں دماغ نا بلنک کنگا لگی۔ تو بور بہ گئے، تو بور بہ گئے، پادے مطلب کسی طرح پن کنگا بیتے۔ آؤ۔ اور تو ما چے کنے، ما ریئیکٹ کنے، بس سی، ما تو چکر ابر کنے۔ بس سی۔ مطلب، اے گوشگ بھی چکر نازیبا لگی۔ تو وتی چکا را گوش کت نہ کنے، تو وتی ماتا نا، وتی پتا نا، وتی بلوکا نا، وتی پیروکا نا چون گوش کت کنے۔ بالکل۔ اور یاد بدارے گلی چاروکاں، اے جو میں کماش آنا، اے میں دعایاں، اے میں کماش نیاں۔ ما یک وتی برات سنگتے، جو گواری برے، گواری برے، کزنی برے، کہیں آئی سیرا شتگے تی۔ ما اے قوم توکا، میمن قوم تا، ما اے قوم توکا جو تمیز اور جو تہذیب دیت۔ سجیں کماشانا حفظ کرسی سر نندارینتگے اور سجیں گونڈو کائے گئے، پہلا کماشانی دستا چک گئے، اینا حال احوال کن گئے، پدا رو گئے، سیرا ہمگرنچ بہ گئے۔ میں کرا چون بھی کنڈا نشتگے، میں کرا مان نیارنتے، وت تیار باں، وت رونتے سیرا اور میں کرا اگر یک کماشی، یک کماشی میں کرا اگر تیار بھی گوشی، بوڑھی گوری لال لگام۔ مطلب، اے لفظ کشتا میں مردمانا۔ آئے نا ما لوٹے کہ بالکل بمنجا، ما لوٹے ابر مکنا، ما لوٹے، ما اینا جوکر پہ ما زیرے۔ بالکل۔ اور ما چیا زیرے، مارا وتارا بھی پتہ نہیں۔ پتہ نہیں۔ اور ما اے ابرا بیال بھی کہ مرچی ما ورنئیں، باندا ہمیں ایج میں سرا کہتی، اور جب یہ ایج میں سرا کہتی اور کسی میں گما، کسی میں پالتگی مردم، میں گما انچی بیہیو گڑا بکن۔ پدا مارا خبر پڑی۔ گڑا پدا مارا خبر کپی کہ اے چیزیں کلی محسوس کنگ چکا درد چکا درد۔ ہمیں ابرا اگر شمے توکا کسی بھی انگا تک وتی مات پتانی گما، وتی بلوک پیرکانی گما انچی سخت لہجہ گما گپ کن، انچی کڑک لہجہ گما گپ کن، یعنی کرنا نندی دیوان نہ کن، کوشش بکنے مرچی انچی کہ اے چیزیں سٹارٹ بکنے گڑی چاروکاں۔ ہمیں ٹاک بیک درست۔ حفظہ تو بھی چیزیں بگوئی ٹاپک آ۔ من ٹاپک چوز، تو چوز کو ٹاپک، من ہمشی سڑیں طور تو کو کہ وہ تو منی ابر دزی کو تا۔ پر منی دزی کا، دزی کا۔ تو مزنے تو وتی ابر بکا، پدا من دیما تی ابر کنٹینیو کرا۔ بکا، من تر گوشگے کنٹینیو بکا۔ نشتگے انتظار ہے کدی مشرف۔ گڑا من موقع لوٹنا کہ تو وتی ابر ختم بکنے، من تی ابر کٹ نہ کنا۔ تئی ابر من پورا عشق کنا، تئی ابر منی واسطہ زیادہ ویلیو داری تے۔ او خدا، اٹھا لے، اٹھا لے، مجھے نہیں، اسے اٹھا کے وہاں پہ پھینک دے۔ کیوں؟ بگوش۔ ہمیں کہ میں جب تک کماش نہ بنتی، مارا موٹیویٹ نہ کنتی، تو ما دیما شت کت نہ کنی، ما ہچ بھی کت نہ کنی۔ چی؟ من وتی ابر کت تو اش نہ کت، میں ہچ کت نہ کنا۔ چپ بیت بھائی، چلو تو چپ کن۔ ادا میں مردم نسیمہ میں ہمراہ داری کنگے، نسیمہ مسکتاں چی گپ کنگے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چونے نسیمہ؟ وعلیکم السلام، ما جوڑ وشاں، اللہ شمارا سلامت بکا۔ منی دعا ہمیشہ شمئے گونا ہمیشہ۔ او مرچی ماشاءاللہ تئی تعریف باز کناں، تئی گد مرچی من باز دوست بہ گئے، ماشاءاللہ باز وشیں گداں اور تئی جندے سرا بھی لگتگاں۔ اللہ، thank you. شریں۔ اور ابزار بھی ما سلام دیگ لوٹا، ابزار بھی ماشاءاللہ مرچی شر لگ گئی۔ Thank you. اور دگہ مات پتے توفیق کے سرا شما ابرائے نا، ترا یقین کا مات پت و اشانی و مثال دیگ نبی نا۔ ہمینچو مات پتے مثالاں بدے کمی۔ ہما کس کرا کہ زندگاں سلامتاں، زندگی ء قدر نہ کننت، نی رندا موت ء چہ بعد یات کننت، گڑا فائدہ نی۔ واقعی، واقعی۔ بایدے آ مات پت زندگاں آیانی باز خدمت بکناں، آیانی خیال ء بکناں، چیا کہ انچو گندے چک انچو مزن بیان بی، مات پت ہمینچو عمر ء مستر بیان بی، آیانی دل بھی انچو بی جیسے کسانیں چکے دل بی۔ بالکل۔ حقیقت اور مئے بلوچ قوم توکا انچو چی نہ کناں کہ ما نہ لوٹاں کہ ما مات پتانی کرا بنندی، انچو انی زمانگے بچک جنک چہ بہ ما مصروفاں، جنک گوشاں ما وانگئی، بچک گوشاں ما کارئی۔ ہمیشہ انچوش انی مات پت بیچہ یوکاں بزگا۔ نی ہمے ٹاپک ءِ سرا مرچی من باز خوشی ہے شما ہبر کنگے اور ما باندا نسیمہ ما ایج ءَ پجی نا، من و اللہ کر دعا کرے اللہ ایج میتی بابا، منی ما کسے چو بیہیو بکن نسیمہ ما جیتے جی میرا۔ انا، انا، چو مگو، اللہ ترا سلامت کن۔ اور دنیا ءِ توکا درسیں مالکا چوک یک نیا۔ انچیں چوک استے، ماشاءاللہ، مات پتانی انچو دوستی استے، انچو خدمت، بلکہ مات پتانی انچو خیال کنا، اللہ آیانا سلامت بکن، آیانا باز عزت دیاں۔ بے شک۔ دنیا ءِ توکا شریں چوک باز ہے۔ بالکل، اور بالکل۔ جنین چوک ماشاءاللہ مات پت زیادہ خیال کا۔ منی بچک، منی بچک تا ہما وہدا کہ آ سیر کا، منی جنک، منی جنکیں تا ہما وہدا کہ زندگی۔ نا؟ انا، انا، جنک بچک چہ سیر بھی بکنا، وتی لوگا ببا، بلے مات خیال بھی۔ اور دومی یکی سکی ٹیم ہمیں یاد بکنے کہ چوک ہمیشہ کارا کے۔ انسان ءَ جب سکی گری نا، انی چوک بلی وتی لوگا کشاں، وتی لوگا میں سیر کنا، انجوائے کنا۔ بلے آ ٹیم ءَ جو مات ءَ را انچو کہ تکلیفی گری یا پتارا، چوک پدا کہتے مجبور بھی وتی مات پتے باز خیال کن۔ اے چیز ءِ توکا منا باز خوشی اور خاص طور پر میں بلوچ، اے یاد بکن، میں بلوچ بھی وتی مات پتے باز عزت کا، دوستی نسیمہ، من جو مثال گندگا ہے نا، بدتمیزی یا بے تہذیبی بلوچانی توکا گندگا ہے، یقین کن۔ منی دیمان چہ انچیں کیس گوستگاں کہ مات پتانا چوک یل دے گیا، وتی لوگاں چہ من ترا گو نا۔ انی بچا مالک زندگی توکا من ترا گو، ہمک مردم یک نبی، بلے لاتے مردم من دیتا وتی مات پت باز خیال کنا، باز خدمت کنا۔ ما ہمایانی شکر گزاراں، اللہ ہمیشہ، ہمیشہ ہمچو بکنتے اور ہمیشہ چکانا ہدایت بنا تاکہ وتی ماتانی پتانی خیال بکنا، وتی لوگ ماحولا بھی بچارا کہ میں مات پت چوشاں آیاں خیال باز بکنا۔ بالکل نسیمہ، باز باز منتوار نسیمہ کہ نسیمہ باز وشی گپی کو، لیکن نسیمہ جو استی من صحیح گوشگی کہ جنک یا بچک بی بی، نسیمہ میں مانگا ہم دے۔ شو۔ شو۔ پشتن چے چاں۔ لیکن منی دیما چہ انچیں چہ کیس گوستگاں گلی چاروکاں کہ میں انی میں قوم توکا پیسرا ما دیتا کہ اگر بچک وتی ماتن چی الگ بیتا، وتی پتا چی الگ بیتا، گڑا سجی زندگی آئی ءَ تہمت جتگ۔ من مرچاں اے چیز فیشن بنتا۔ ادا اتک کسانیں وہدے بریکی۔ افزا بریکی بزیرے ما۔ تئی اجازت ہے، من ضرورتی۔ گلی چاروکا اتک کسانیں وہدے بریکی زیرے، کسانیں بریکی۔ پدا شما ما ساڑی بی میں کمال۔ کوشین ہوا، دل بود کاری بی دوا، دل بود کاری بی دوا۔